Bien, donc nous l'exercice 4. On appelle AN égale sinus de θ max l'ouverture numérique de la fibre au θ max dessine l'angle d'incidence maximale du rayon lumineux, compatible avec le confinement du rayon lumineux à l'intérieur de la fibre qui baigne dans l'air. Quelle est l'ouverture numérique de la fibre optique? Donc, je vais نعرفوا شنو هو fibre optique. Fibre optique هو واحد دو سيلندر وسط سيلندر. تخيلوا معايا دونك سيلندر وسط سيلندر. السيلندر الاول فيه واحد واحد المكون واحد ميليو معين، مثلا الكارطون. السيلندر اللي وسط من السيلندر الكبير فيه سميتو فيه شي مازال جوجان بحال هاد الشكل، يعني اللي شفتيه من هنا كيبان لك هنا السيلندر وهنا سيلندر اخر. طيب الا شفتيه بحال القفص كيبان لك هنا السيلندر وهنا السيلندر الكبير. دونك هاد ميليو ديال السيلندر الكبير وهاد الميليو ديال السيلندر الصغير. طيب دونك كيف ما قلت لكم هنا كيكون ميليو، هنا ميليو فلير. دونك هادشي لير برا ديالو لير. طيب دونك قال لك هاد لوفيرتور نيميريك هي واحد هي سينوس طيطا ماكس، بحيث طيطا ماكس هي واحد الزاويه اللي غنعطيوها هنا في لو غايو ليمينو الانسيدونس ياك يكون بحيث هاد لوغايو ما يفوتش، يعني ما غاديش يدخل الميليو دو، يبقى غير في الميليو ويبقى يدير تيخرج من لير. هذا هو لير، يعني هذا هو لي فيد ديال ليكزارسيس. دونك حنا خاص نكالكولي هاد طيطا ماكس. اوكي طيب دونك طيطا ماكس متعلقه ب اي ليميت. تخي بيان. دونك عندنا هنا لير هنا، دونك هنا ما يكونش عندنا ريفليكسيون توتال. اوكي علاش؟ حيت عندنا هنا لانديس ان زيرو ايكال 1، هنا عندنا ان ايكال 1.5. دونك ما يكونش. امتى غادي يكون؟ غيكون في هاد البلاصه، في هاد البوان اللي نسميها انا اي. دونك في هاد البوان اي دابا حنا غنقولك دابا حنا شنو بغينا. دابا بغينا هنا يعني هاد اللغه اللي مينو هذا اللي بالغوج، يعني ما غاديش يدخل لينا في هاد الميليو ديال السيلندر الثاني، يعني ديال الاسطوانه خصو يدير طرق ويخرج. بقينا هادشي اللي بغيناه، يعني ما بغيناش اشنو يفوت لينا. دونك في هاد البوان اي دونك عندنا هنا الميليو 2 هنا الميليو 1. دونك هنا فين غتكون عندنا الريفليكسيون؟ علاش؟ حيت عندنا ان 2 انفيريور ا ان 1. تري بيان. دونك بارك الله. دونك نحسبو اي ليميت. دونك غنحسبو اي ليميت. فاش غادي نحسبو اي ليميت هنا، دونك هذا هو نورمال. غنحسبو هنا هاد الاي. دونك فاش غنحسبو اي غنعرفو شحال تساوي. باش نعرفو شحال تساوي غنعرفو طيطا ماكس شحال تساوي. تخيل. دونك خصنا نحسبو اي ليميت. دونك كالكيلون اي ليميت. كالكيلون اي ليميت. دونك اي ليميت هي عندنا ان 2. اوكي دونك ان 1 اولا ان 1 دونك ان 2 ان 1 فيغ ان 2. تخيل. دونك عندنا هنا لونغل بي وهنا مثلا ار. تخيل. دونك عندنا ان سينوس اي ليميت ايكال كوا ايكال دونك ان 1 ايكال ان 2 سينوس بي سور équivaut. Donc sinus pi sur égale 1. Donc et limite égale l'arc sinus de n2 sur n1. Très bien. Donc et limite, donc نحسبوها هي l'arc sinus. donc نحسبوها rapidement. l'arc sinus de 1,3 sur 1,5. Très bien. Donc égale à 60. Donc 60,07 60,07 degrés. Très bien. Donc implique donc A égale donc A max égale à quoi? Donc A max égale à 90 moins I limite. Donc A max égale à quoi? 90
moins I limite. Donc I limite égale à quoi? 60,07 égale donc moins 60,07 égale à quoi? Égale à 29,93. Très bien. Donc لقينا A max. دابا غنجبدو شنو؟ غنجبدو تيتا ماكس. دونك عندنا donc d'après la loi de Snell-Descartes, loi de Snell-Descartes, donc عندنا 1 et 0 fois sinus θ max égale à N1 fois sinus quoi? Sinus A max. Donc θ max égale à quoi? Égale à l'arc sin donc de 1, donc arc sinus de quoi? De N1 fois sinus de A max. Donc calcul, application numérique, donc θ max. Non, مش نبغاو هنا بغاو لنا l'ouverture numérique. donc ما غاديش نديروها حيت l'ouverture numérique هو sinus θ max. donc ما غنديروش هادي نحسبوها نيشان. donc هادي sinus donc sinus θ max égale à N1. N1 égale à quoi? 1,5 fois sinus A max égale à quoi? 29,93. Ok, donc application numérique égale donc 1,5 fois sinus de 29,93 égale à 0,75. تقريبا 75. Donc إلا بغينا تيتا ماكس غنديرو لارك سينيس. Très bien. Donc je vais vous faire un peu d'exercice facile. Donc نتخرج من فيبر اوبتيك يعني ليكزارسيس كيف ما تشوفوا يكونوا ساهلين. كيف ما عطاوكم هنا ديفينيسيون ديال لوفيرتور نيميريك دونك غتفهمها. لا قريتي يعني ديفينيسيون غتفهمها فاسيلمون. تري بيان. دونك غتحسب لوفيرتور نيميريك. دونك لوفيرتور نيميريك يتعلق باي ليميت. دونك اون فوا لقاو اي ليميت هنا دونك هنا غادي تكون فاش غتكون هنا اي ايكال اي ليميت دونك لو غايو غيمشي باراليل. هنا غيمشي مع هاد يعني مع سميتو هذا وغيخرج نيلان. تري بيان. دونك هنا بغينا هذيك تيتا ماكس. دونك الا حسبنا اي ليميت غنحسبو ا ماكس غنحسبو تيتا ماكس. تري بيان.